دما خوش به بینرین هیجا ایرو دهی سبات 2022 روژان جه روژا پیشمه بویا رو گشترانی هری سرکی و هری بالکشین لسرانسری جهانی رودانمه حول بدن دنوا 20 دقیقه نوچین جهانی ده جوره پیشکش بکن. بله جاره که دما خوش به بینرین هیجا جبو اوکراینیان روژا هری دریش دست پیکر لسنوری ولات دنگی چکان ایدیج نزویتی مترسیا ایریشه که روسیا لدیجی هریمیج هر دمی زیدتره چاوی ولاتین روش آوی لتفگرا روسیه بریتانیا جبو روشه که آورته هزار لشکرین خواه آمده کریه ماجریستانی جگوت اوی هین زیدتر لشکر ناتوی لسر خاکا ولات قبول نکن. ایدی دم و کلین داویین مترسیا لسر اوکراینای دسپیگریه. لسینوری ولات دنگ تطبیقات روسیا و بلاروس کیف دترسینا. بکیف را ولاتین روژاوا حموجی دناوا فکراندنه. جبوویه که جی سوقیات چکان جبووی زیده کرنه. روسیا به هزا خود خوازه چاوی کیف بترسینا. Осколочно-фугасным. Осколочно-фугасным. Залпом. Залпом. 300. 300. 30. 33. 3. لناوا دریایا قشاگرتی جی کشتین روس رانا وستن. لآلیه کی دن بریتانیا جبو پشتوانیا با اوکراینای را هولدانین خوین داوی دیگه. بری جوینا سروک وزیر بوریس جونسن بریوبر ناتوی را و سرداناوی یا با پولونیا بریتانیا فرمان دا هزار لشکران کو آماده بن. اوی هز جی جبو روشک آلوز یا مروواهی وی بکوین تفگره. HBCU students. Last but certainly not least, we will celebrate and acknowledge the invaluable role Black بردفکا کوشکا سپیجین پساکی داخویانیا خویا لسر تطبیقاتا هف پارده گوت. ام ویه که وکی گاوه که کوروشی آلوستر دیگه دبینن. Almost everywhere in the world. Huge migratory waves. وزیر کار درویه ماجاریستانی پیتر سیزجارتو راگهاند کوالاتی ویش بر کریزا اوکراینای ایدی هین زیده تر هزه ناتوی لسر خاکا خو قبول ناکه. دا خویانیا وزیر جبو اور نیوزید دمکه ده هات که دولتین یکبوین امریکای لشکرین زیده شاندن پولونیا و رومانیای. پیتر دازانین که وانج دسپیکه و افروش قبول نکرنه او گوت. ما اف قبول نكر و ام قبول ناكن جبركو لسر خاكا وليت جخو لشكر ناتوي هنا هزين چكدار ان ماجارستاني دو بوزيسيونا گارانتي کرنا اولهية دنا جبر ويه كي هزين زيده لسر خاكا ماجارستاني هنا دوی ناوبره دا آلمانيا جي هجمارا لشكر لليتوانيا زيده كر بله هر دمک که روسیا و ناتو هاتنه پیشبری هفته تطبیقات لشکری روس بلاروسی دست بکر تطبیقات و حتی 20 ثبات دوام بکه تطبیقات بریارداریا حوال بندان 2022 لگل ولاتین روش آویش مترسیه که زیده دایا چکرن اوکراینی راگهاند که لنواس نورین ولات هم وقتی و تطبیقات وانجی تطبیقات دایا دست بکرن. پشتی سوقیت و آماده کارین زیده تطبیقات دهات پلان کرن دست بکر. ایرو هزین روس و بلاروس به هفر تطبیقات بریارداری هوالبندان 2022 دان دست بکرن. تطبیقات لسر خاکا بلاروسی پیکته.
هن یکینین لشکریین هزین چکدار ان بلاروسیای و هر وها یکینین لشکریین هزین چکدار ان روسیای جنافچیا لشکریا روجلات و بشداری تطبیقات ببن. روسیای جبو تطبیقات لشکری دو پرگالن فوزین پاراستنا هوایی ین S-400 شاندن بلاروسه. ده تطبیقات ده جبلی S-400 پرگالن موشکین پاراستنا هوایی پانتسر S و 12 بالافرین شرعین روسیای Su-35 جی و بشدار ببن. تطبیقات و لبارگه لشکریین اوبوز لزانوفسکی، اوسیپوفسکی، برستسکی، گوچسکی، دومانوفسکی و بارگه لشکریین بارانوویچ، لونینیتس، لیدا، ماچولچی ین لخاکا بلاروسی پیکورن. هاتراگهاندن کو تطبیقات ده چارچوبه بلگیاویه نایه سال 2011 ده لگوری پیوان تکلداری هجمارا پرسونلین تولیبوی و سیستمین چک و آلاوان نمجارا گوتنیه. بردف که کرملین دیمیتری پسکوف ده داخویانیه که ده دیار کرکو تپلانه که سروک روسیای فلادیمیر پوتین نینه کو تطبیقات لجهویا بشوپینه. پسکوف ادعا کرکو روسیا و بلاروس به خطری ندیتی را روبرونه. وزارت پاراستن یا بلاروس جی راگهاند کو سر ارکان روسیای والری گراسیموف جبول جه تطبیقات بشوپین سردانا بلاروس کریه. جی کانونا 2021 ده سروکومار بلاروسیای الکساندر لوکاشینکو به سروک روسیای فلادیمیر پوتین را لحف کرکو لسر سینور روژ آوا و باشور بلاروسی تطبیقات لشکریین هفبش پیک بینن. Конституционной реформы. Очень важно, что он начался. به تایبەتی وڵاتên بالتیک، پۆلۆنیا و ئۆکراینا به اشکره ناراضی بوونا خۆ لە هەمبەری vê تەطبیقاتê tînin ziman. Addressing the threats and reducing the threats from cyberspace, but also from سکرتەرê گشتیê ناتۆyê Jens Stoltenberg ادعا کir ku Rûsyayê 30,000 leşker û çekên modern şandine Belarusê. Tê pêşbînîkirin ku rewşa ewlekariya li welatên Baltîk û Rojhilatê Ewropayê bi temamî biguhere. کرملین ادعایên ku dê piştî tatbîqatê leşkerên Rûs li Belarus bicih bibin zelal kir û got hêzên me wê vegerin welat. Wezîrê Parastinê yê Okraynayê Oleksî Rezenkov jî ragihand ku hem wextî tatbîqata Rûsya Belarus ew ê di navbera 10 û 20 Sebatê de li welat tatbîqatekê pêk bînin. Di tatbîqatên Okraynayê de balafirên bê mirov ên Bayraktar û pergalên anti-tank werin bikaranîn. بلیم به لیبیای دوام بکن ده آسویا لیبیای ده روژین زحمت قیادی که مجلس نونران جبو دیار کرنا سروک وزیر که نو دجوه لی سروک وزیر حکمت دمکی دبی با دبیجه او دزج دستراداریا لولاد برناده هم وقت ویه که لدیش دبی با ایریشه که چکداری پیهات تاوی روشا آلوس لسر گوهرتنا دستورا بنگهین یا لیبیای لحف کرنک پیهات. للیبیا آلوزیا 2011 لولاد دستپیکری دناوا دمین داویه ده در باسی قوناغ کینو دبه حکومت دمکیا لیبیا دست جد سلات برندا و آلین دنین ولات جویه که بهیرسن بردف که مجلس آنونران ای توبروک عبدالله بولیحق ده داخویانی خویا لسر حساب خویا ملپرا جواکی ده دیار کر که هر دو کمیسیون لدادگاه مجلسه یا توبروک جویانه ده انجام ده کمیسیونان لسر ریخستنا دستورا بینگهین لحف کرن. بولیحق دربار ناوروکا که کمیسیونان لسر حف کری تو آگاهینه دا. هم وقتی وان بویران لدشی دوبی با ایری شک بیکات. آژانسا رویترز راگهاند که هولا کشتن ددما که دوبی بی و دیگریا مالا خو بیکاتیه.
Ajansê diyar kir ku êrîşkar reviyane û derbarê mijarê de lêpirsîn hatiye destpêkirin. Li gorî agahiyan, kesên ku hewla suqestê dane otomobîla Dubeybe ku diçû mala wî ya li paytexta Trablusê gullebaran kirin. Têpayîn ku Meclisa Nûneran a Lîbyayê îro Serokwezîrê nû yê ku ji bo serokatiya hikûmetê veguhêze hilbijartiyekî eşkere bibe. Piştî daxuyaniyê tirsa wê heye ku li welêt şerekî nû yê desthilatdariyê û pevçûnên têkildarî wê rû bidin. استقرار ليبيا وللحمد لله في ليبيا قد أعلنا عزمنا خلال انعقاد مؤتمر برلين الثاني. Piştî ku hilbijartinên demokratîk ên 24 kanûnê pêk nehatin û demekî nû diyar nebe, hewildana guhertina Serokwezîr Abdulhamîd Dubeybe derket pêş. Di demeke ku parlamenter dibêjin, desthilata Dubeybe 24 kanûnê bidawî bûye. Rêberê Lîbya vê yekê redike. Dubeybe di axaftina xwe ya heştê Sibatê de got, ew ê dest ji desthilatê bernede. Balafirgeha Başûrê Siûdiyê bû armanca êrişa çekdarên Husî li gorî daxuyaniya Koalîsyona Erebî di encama bersevdanê de 12 kes birîndar bûne. Balafireke bêmirovko têgotin a çekdarên Husî îro hewl da êrişî balafirgeha Ebha a Başûrê Erebîstana Siûdî bike. Lê di encama bersevdanê sîstema parastina ezmanî ya Koalîsyona Erebî de balafir hate bêbandorkirin. Ajansa nûçeyan ya Siûdiya ragihand ku dema xistina balafirê 12 kes birîndar bûn. Li gorî daxuyaniyê birîndar, xebatkar û rêwiyên balafirgehê bûn. Demên dawî êrişên çekdarên Husî li dijî balafirgehên Erebîstana Siûdiyê zêde bûne. Koalîsyona Erebî jî weke mafî bersivdayînê êrişî navendên Husîyan dike. Gelek caran di nava êrişan de zirar li sîvilan jî bûne. Belê di nava 167 welatan de Tirkiye yek ji welatên ku demokrasî pir lê nebaş e, di rapora nîşaneya demokrasî ya sala 2021 de Tirkiye di rêza 130 de cihê xwe girt. Şirketa lêkolînê ya İngilîzî Yekîtiya Pisporên Aborîzan rapora xwe ya nîşaneyên demokrasiyê ya sala 2021 eşkere kir. Li gorî raporê li ser asta canê sala 2021 ji demokrasî her li paşmaye. Bi taybetî di pêvajoya belavbûna vîrusa koronayê de. Şirket encama sala derbasbûyî weke asta rekorê ya paşdamayîna demokrasiyê binav kir. Di raporê de rewşa Tirkiye li gorî 5 xalan hatiye nirxandin. Tirkiye ji aliyê rejimeke melez ve tê birêvebirin. Pêvajoyên hilbijartinê pir rengî, tevlîbûnên siyasî, azadiya qada sivîl û çanda siyaseta demokratîk. Rewşa li Tirkiye li gorî van rojevan hatiye destnîşankirin. Ji ber pirzgirêkên heyî, Tirkiye di warê demokrasiyê de ji nava 167 welatan cihê xwe di rêza 130 de digire. Sala 2021 Norwêç weke welatê ku herî zêde demokratî lê hatiye eşkerekirin bû. Ê herî zêde dorê demokrasiyê jî Efxanistan e. Belê li Swîsreyê bikaranîna sembol û slava naziyan neqedexeye ev yek bi biryara Konseya Federal hate ragihandin. Demên dawî li Swîsreyê hin derdor sembol û slavên naziyên Alman bikaranîn. Vê yekê rê li ber nerazîbûnên komên cihû vekir û li gorî wan bikaranîna sembolên nazî dihêle ku anti-semitîzm zêde bibe. Komên antifaşîst li welat jê dijberiya xwe a li hemberî bikaranîna nîşaneyên naziyan diyar kiribûn. Ji ber vê yekê kampanyaya qedexekirina sembolan dest pê kir. Lê Komisyona Federal a Swîsreyê di bin navê azadiya ramanê de daxwaza qedexekirinê red kir. Konseyê biryara xwe jî wiha ravekir. Li şona ku em bikaranîna van sembolan weke soc bibînin lazim e em welatiyan fêrî wê yekê bikin ku sembolên nazî bikar neynin. Her çendî hin sembolên nîşadperest di asta şokê de bin jî lê divê nêjbîrkirin ku dadgeha bilind a welat
ام مجار وکه آزادی رامانان قبول کریه. بله فرانسا پشتی یونانستان جمارک زیده یا بالافران دفروش اندونزیای فرانسا راگاند که اوی 42 بالافرین رافالا بفروشن اندونزیا. دمراسیما لپایتخت اندونزیا جاکارت تیوی وزیرا پاراسن یا فرانسا فلورنسی پارلی او همپشه وی اندونزیای پوربو سبونتا گل کس آمده بون. وزیران پشتراست کرن کو آلی لسر کرینا 42 بالافران نوژنگین رافالا لحف کرنه. دنوا پیمانین کرینه ده پرورده کرن او پشتگیری لوجستیکی آجبو اندونزیای جهیه. سر ارکانی سرفرمانداری اندونزیا جنرال فاتجار پرستویا 22 کانون راگاند بوکو ولاتی وی دفج بالافرین شریین 35 بردایه. بالافرین 35 جالی روسی و تینچی کرن. نه اندونزیا لجه وان بالافران بری خدای پاریس و واشنطنی. اندونزیا دخوازه هیزا خوی هوایی به بالافرین رافالا یانجی بوینگ F-15 ین دولتین یک بوین آمریکایی بهیز بکه. فرانسا بریانها 8 بالافرین شریین رافال فروتبون امارات، 54 مصر، 36 قطر، 24 یونانستان و هر وها 36 فروتبون هندستانی. هرواتستان جی پیمانا کرینا 12 بالافرین شریین رافال ین دزدا دوامین جی امضا کربون. Du Rafale au Neuron, les progrès technologiques contribuent à la nouvelle génération d'avions de combat. بله چارکیا آجوکارین کامیونتان یا لکانادای ایدی در بازی قناخه که آلوز بویه 13 روشن لپایتخت آجوکار لدیجی در ذکرنا کووید-19 ده ناوا چالکیان دنه هر وها پر هری سرکیا لولاد جی هاتیه گرتن او ویکی جی باندورا که مزن لسر هلبراندنا شرکت عربیان کریه سرکوزیر کانادای جاستن ترودو بهرز بویه او ترودوگوت ایدی چالاکیا آجوکارین کامیونان نای پجراندن او دوی دزوترین دمدجی دستوردانک لیوره کرن. جبیستونه چلی و آجوکارین کامیونان لدجی در ذکرنا کووید-19 دناوا چالاکیا پروتستوی دنه. چالاکیا کو 13 روزن دوام دیگه ایدی دگلک واران ده باندورین خوی نینی لسر جیانا لپایتخت دیگه. سرک وزیر کانادا جاستن ترودو ده جوینا مجلس یال پایتخت اوتاوا ده پشتوانی قدخین کووید این فدرال کر. To people blockading our streets and blockading our borders. That is not the way to make public policy in this country. It's not the way. جعالیدن و پولیس اوتاوا هشیاری داکو آجوکارین کامیونان اینکو خپیشاندان خود دومینن دکارن بینگرتن. خپیشاندان لسرانسری ولید کو لدشی قدخین پاندمیک دست پیکرن دکوین هفته خویا دویمین. ترودو گوت به آرگومانا کوگرتنا ری و خپیشاندان نقانونی نای قبول کرنن. اف باندورک نینی لکارسازو هلبرین اندکه. سرک وزیر آنی زمان کو شوفر کامیونان جبو داوی لچالاکیا خوبینن دوی هر تشتی بکن و گوت. خپیشاندیر هول ددن آبوری دموکراسی و جیانا روزانه یا ولاتیان آستنگ بکن. ترودو کو به ویروسا کرونا کت پشتی هفته کارانتینای وگریا پارلمنتویه. چالاک وانان جه هفته سباتی و درین سینور این لسر پرا امباسادور کو مزنترین پرا راوستیا یا جیهان یو نیزیکی چاران یکی بازرگانیا دولتن یک بوین امریکا کانادای گرتنه. نزیکی ست خوا پیشاندیران دریه پره گرتن. او روش جعالیه سازی و ریخستنین بازرگانی و هات شرمزار کرن. نزی 400 کامیونن کو د داویا مهابوری دا گهاشتن ناوندا باجار اوتاواجی لباجیر چالاکی خود دومینن. پولیسان دوه گوت جبر نهشتنا گل جکار آنینا قانونی یا ملک و کارسازین خواه دبکو جمارک تاوان لدجی خوا پیشان دیران بینه کرن. یا کو تیخویا کرن آلوزیا لناوا پایتاخت اوتاوا و دمکی دریج بکه. بله بینرین هشم لورد گیشین داویا بلتنا خویا جهنی و دبیشین حتی سبجاری کردن ورین پیشیا و بمینندنا و خیر و خوشیه ده هر شد بختار